السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله الذي كفى والصلاة والسلام على من اصطفى وآله وصحبه أهل الصدق والوفاء. اللهم كن لنا معينا ومسعفا. ഏറ്റവും പ്രിയപ്പെട്ട മജ്ലിസുൽ ഹുസ്നയിലെ മുഹിബ്ബീങ്ങളെ, ഇന്ന് നമ്മുടെ വിശുദ്ധ മജ്ലിസിൽ നമുക്ക് ഏതാനും തഹ്ലീലുകളും തസ്ബീഹുകളും ചൊല്ലി സ്വലാത്തുകളും ഉൾപ്പെടുത്തി ദുആ ചെയ്യാം. അല്ലാഹു തആല ഖബൂൽ ചെയ്യുമാറാവട്ടെ. ജദ്ദിദൂ ഈമാനക്കും വനവ്വിറൂ ഖുലൂബക്കും വസയ്യിനൂ അൽസിനതക്കും ബിഖൗലി ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹ് ലാ ഇലാഹ ഇല്ലല്ലാഹു ലാ إله إلا الله لا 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 إله إلا الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم وبحمده أستغفر الله سبحان الله وبحمده سبحان الله العظيم
وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده، سبحان الله العظيم، وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده، سبحان الله العظيم، وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده، سبحان الله العظيم، وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده، سبحان الله العظيم، وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده، سبحان الله العظيم، وبحمده أستغفر الله. سبحان الله وبحمده، سبحان الله العظيم، وبحمده أستغفر الله. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. الصلاة والسلام عليك يا رسول الله. الصلاة والسلام عليك يا حبيب الله. اللهم صل على سيدنا محمد، يا رب صل عليه وسلم. اللهم صل على سيدنا محمد، يا رب صل عليه وسلم. اللهم صل على سيدنا محمد، يا رب صل عليه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى أهل البيت سلم. اللهم صل على سيدنا محمد وعلى كلهم وسلم. اللهم صل على سيدنا محمد والآل والصحاب سلم. اللهم صل على سيدنا محمد والآل والأتباع سلم. الحمد لله، الحمد لله رب العالمين، حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على سيدنا ومولانا محمد عدد ما في علم الله، صلاة دائمة بدوام ملك الله. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما تحب وترضى له يا رب العالمين، صلاة ترضيك وترضيه وترضى بها يا أرحم الراحمين. രാജസയ്യിദായ അല്ലാഹ്, മലികുൽ ജബ്ബാറായ അല്ലാഹ്, ഗഫാറായ ഗഫൂറായ ഗാഫിറായ അല്ലാഹ്, ഞങ്ങളുടെ മാതാപിതാക്കൾ, ഭാര്യമാര്, മക്കൾ, ഞങ്ങളുമായി ബന്ധപ്പെട്ട എല്ലാവരുടെയും എല്ലാ ദോഷങ്ങളും നീ പൊറുക്കണേ അല്ലാഹ്. രോഗങ്ങളൊക്കെ നീ ശിഫയാക്കണേ അല്ലാഹ്. ആഖിബത്ത് നന്നാക്കണേ അല്ലാഹ്. ഈമാൻ സലാമത്താക്കണേ അല്ലാഹ്. ദുനിയാവിലും ആഖിറത്തിലും വിജയിപ്പിക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ മാതാപിതാക്കൾ, ഗുരുവര്യന്മാർ, കുടുംബാദികൾ എല്ലാവർക്കും നീ മഗ്ഫിറത്ത് നൽകണേ അല്ലാഹ്. റഹ്മത്ത് നൽകണേ അല്ലാഹ്. കടങ്ങൾ ഉള്ളവരുണ്ട്,
ആക്കണേ അല്ലാ. രോഗങ്ങൾ ഉള്ളവർ നീ ശിഫയാക്കണേ അല്ലാ. മക്കളില്ലാത്തവരുണ്ട്, സ്വാലിഹീങ്ങളായ മക്കളെ നൽകണേ അല്ലാ. ഉള്ള മക്കളെ നീ സ്വാലിഹീങ്ങളാക്കണേ അല്ലാ. രാജ്യസയ്യിദായ അള്ളാ, പെട്ടെന്നുള്ള മരണങ്ങൾ, ദുരന്തങ്ങൾ, ദുഃഖങ്ങൾ, ആകസ്മികമായ രോഗങ്ങൾ, മാറാവ്യാധി രോഗങ്ങൾ, വിഷമങ്ങൾ, വേദനകൾ, വേവലാതികൾ, പരീക്ഷണങ്ങളിൽ നിന്നൊക്കെ ഞങ്ങളെ നീ സലാമത്തിലാക്കണേ അല്ലാ. നാളെ ആഖിറത്തിൽ വെച്ചുകൊണ്ട് ഷഫീഉൽ വറാ നബി മുഹമ്മദ് റസൂലുള്ളാഹ് തങ്ങളെ ഹൗദുൽ കൗസർ ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ. ഹബീബായ തങ്ങളെ ഷഫാഅത്ത് നൽകണേ അല്ലാ. ഹബീബായ തങ്ങളോടുകൂടെ ഞങ്ങൾക്ക് ജന്നാത്തുൽ ഫിർദൗസിൽ ഒരു ഇടം നൽകണേ അല്ലാ. നിന്റെ പരിശുദ്ധമായ ലിഖാഅ് കാണാനുള്ള ഭാഗ്യം നൽകണേ അല്ലാ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وادخلنا الجنة مع الأبرار يا عزيز يا غفار. اللهم ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. بفضل صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله وبركاته.